داد بھائی خپاک۔ داد ایلم دا منہ دے پد دا بھاز مالو نا کو۔ دا بھاز مالو نا خراب مسنو۔ دا خراب مسنو، تقریباً دونو تو اسل بھاز ءِ، داڑے کس پائے دسینو تا۔ اسل داڑے وا، دا خپا۔ داد ایلم دا خپا، دا کس پائے کہ بھائی ای تینا زند اٹ خنانٹ دونو بھلو خپا۔ یارہ لالا اخس ءِ؟ یارہ دا اسو کم مرے، 1.5 4 کلو نا کچ ءِ۔ داڑے وا تیا، داڑے حاجی۔ ہاں، داڑے وا تے۔ بھلو اس اسل۔ دونو بھلو خپا اسو کس نامی گرامی او خپا سے آ۔ داڑے وا تا، دادو، دا خپاکو۔ دادو ایلم دا کل جوڑی جوڑی پیش تمان، دادو، دادو وا، دادے آ۔ دا کل بھائی خپا دونو پِر مسنے، طوفانی او، دا خپا۔ دا اسہ جاگہ مسہ دانہ ءِ۔ داڑے وا تا۔ داسہ کرے نن اسل بس ہندا سال نا کچ آن بڑزا ہمسایہ غاتے کن دننگ ٹی اُن، ایہن بندغ ءِ کلو یا ارٹ، ننے تو دا اسٹ بس اسکہ۔ صحیح ءِ، ننے دا اسہ دانہ وندر علاقہ ءِ۔ دا اسہ دانہ کرے ننے بس اسکہ ایلم۔ دا اونا کرے چوری ءِ۔ دا کرے ننے بس اس، بس دا ہمسایہ غاتے کن دننگ ٹی اُن، در ہمسایہ کن۔ اسو بھازو ہمسایہ غاک کنر تمام علاقہ کنے ہم بھاز ءِ، دا کل خپا ءِ، ولایت دسوک کس پائے۔ اللہ نا مہربانی دا، دا وا خراب مسنے۔ اے خراب مسنے، اے انگہ وا تا ولایت پیہن پیہن۔ نن تینا کچ آ ہمسایہ غاتے کل کشان۔